بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٻدھ دی ݙیہاڑ ہے، 28 تاریخ ہے صفر المظفر اور ساوݨ دی 12 تاریخ اگست دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ݙو دلچسپ خبراں ہن، ایویں سمجھو کہ تہاکوں حیران کرݨ دے واسطے، پریشان کرݨ دے واسطے سندھ کنے۔ میں بیسیکلی ڳالھ کرݨ چاہساں، اڄ ہک مرڈر تھیا جامپور دے وچ ہک ٹک ٹاکر لڑکی دا، تے اوندا کیس چلدا رہ ڳئے۔ افسوس دی ڳالھ ہے کہ اوں کیس دے وچ ہک نوجوان جیندا کوئی عمل دخل کائنا ہئی قتل دے وچ، اونکوں ملوث کر ݙتا ڳئے۔ او بے گناہ نوجوان ہا۔ میں اے ساری اپڈیٹ تہاکوں ایں سلسلے دے وچ ݙیساں، تھوڑا جیہاں سیاق و سباق ہی ݙسیساں۔ لیکن اوں کنے پہلے میں ڳالھ کرݨ چاہساں ایکسٹریم لیول دی گرمی دی، شدید ترین گرمی دی۔ اساݙے پاسے 49، 50 ہا پیا ٹمپریچر، بڑی شدید گرمی لڳدی پئی ہئی۔ لیکن الحمدللہ گھنٹہ ݙیڈھ پہلے کوئی بادل اٹھے نی، تھوڑی جئی ہوا شوا آئی ہے، دھاری وانگوں، دھوڑ وانگوں۔ اوندے بعد جیڑھا ہے موسم ہݨ خوشگوار تھی ڳئے، او گرمی دی شدت جیڑھی او ختم تھی ڳئی ہے الحمدللہ۔ بارش دے چانس ہے، اللہ کریسی آویسی۔ میں گرمی دی ڳالھ پیا کریندا دبئی دی۔ دبئی دے وچ میرا بیٹا کھڑے تھیا، اوں میکوں ہک سکرین شاٹ بھیجے جیڑھا میں تہاݙے نال شیئر کرݨ چاہندا۔ ٹمپریچر فیل لائک شو کرویندا پئے 55 ڈگری سینٹی گریڈ، 55۔ اساں 49 اچ پورے تھئے ودے ہاسے، اتھاں 55 فیل لائک۔ اڳلے ݙیہاڑی میں موسم ݙسے تے ہک نوجوان اے سی کوڑ ماریا سی سئیں، میں تاں اتھاں ہی کھڑا تھیا دبئی دے وچ، اتنی گرمی کائے نہیں۔ اے کوڑ ماریا سی، چلو یار کوڑ ہوسی، لیکن ایکسٹریم لیول دی گرمی ہے۔ ٻیا ہک نوجوان میکوں سکرین شاٹ شیئر کیتی پیا، وہی میرا اپݨا ٻال ہے، اتھاں feel like degree centi grade. اللہ تعالیٰ دی ذات معاف کرے، شدید گرمی انسان دے وس کنوں ٻاہر ہے۔ میں ٻال کوں آکھیا، ابا کم چھوڑ ݙے، ونڄ کریں ٻہہ تھی روم دے اتے۔ اوں آکھیا، ابو میں تہاݙے آکھݨ کنے پہلے ڳیا ٻیٹھاں۔ میں کہیا ٹھیک کیتی۔ کہیں کہیں جاہ دے اتے نا بݨ ویندی ہے مجبوری، بندہ کم کار نہیں پیا چھوڑ سڳدا ہوندا، اتھاں تاں ٹھیک ہے چلو۔ لیکن اگر مجبوری نہ ہووے تاں یار اتنی شدید ٹمپریچر وچ کم نہ کیتا کرو، اے رسک والی ڳالھ ہے۔ اللہ تعالیٰ سارے پردیسیاں کوں سلامت رکھے۔ ہݨ ڄلدوں سندھ والے دلچسپ خبریں والے پاسے۔ دلچسپ اے ہے کہ ہک شازیہ مری ایم این اے ہے، ایں ویلے میرا خیال بے نظیر انکم سپورٹ پروگرام دی سربراہ ہے او۔ اوندے خلاف ہک بندے سندھ ہائی کورٹ ہک کیس سٹے 13 سال پہلے۔ کݙاں؟ 13 سال پہلے۔ کہ ایسی ڈگری جیڑھی چاتی ودی ہے، اے ڈگری کہیں اپݨی ہم نام چھوہر دی چاتی ودی ہے، ایندی اپݨی ڈگری نہیں، لہذا ایندی ڈگری جعلی ہے، اینکوں نااہل قرار ݙے ݙیو۔ 13 سال کیس چلدا رہ ڳئے، کل اوندا فیصلہ آئے۔ فیصلہ کیا ہے؟ اے جیڑھا کیس ہے، سندھ ہائی کورٹ دے اختیار دے وچ نہیں آندا، دائرہ اختیار دے وچ نہیں آندا، لہذا اساں اے کیس نہیں سے سݨ سڳدے، چا ونڄو اپݨا کہیں ٻئی پاسے۔ 13 سال لڳن ہیں ڳالھ دے فیصلے دے آوݨ دے وچ۔ بھلا اساں پٹیندوں، ساݙی عدالت جیڑھی ہے، او تلویں درجے دے اتے ویندی پئی ہے، ڈے بائی ڈے، اوندیاں ایہے وجوہات ہن۔ سندھ دے وچوں ٻی جیڑھی ڳالھ ہے، او اے ہے کہ قائم علی شاہ صاحب ہوندے ہن وزیر اعلیٰ سندھ دے، میرے خیال ترائے یا چار دفعہ وزیر اعلیٰ رہ ڳئے ہن او۔ ہݨ تاں عملی سیاست کنے ریٹائر تھی ڳئے ہن۔ انہاں دی ہک بیٹی ہے، او کوئی ڈینٹل کالج ہے، اوندے وچ جیڑھا ہے نا خدمات سر انجام ݙیندی ہئی۔ اوندی ریٹائرمنٹ کنے ہک ݙینہوار پہلے سندھ کابینہ دی سفارش دے اتے اے آرڈر جاری کیتا ڳئے کہ اینکوں پروفیسر لا ݙتا ونڄے 3 سال دے واسطے، 3 سال دے واسطے پروفیسر لا ݙتا ونڄے۔ ہݨ عام آدمی وی سمجھ سڳدے کہ ایندا کیا مقصد ہے۔ مقصد ایندا اے ہے کہ او ہک بطور پروفیسر او مراعات گھنے، او ریٹائر جو تھیوے، او ہک پروفیسر دی حیثیت نال ریٹائر تھیوے۔ یقین کریسو، جیڑھے ویلے اے ڳالھیں سݨیندن نا، انہیں لوگیں دا پاکستان ٻیا، اساں لوگیں دا پاکستان ٻیا۔ جشن آزادی مناوݨ دا ݙاڈھا ݙاڈھا دل نہیں کریندا، لیکن ولا اے ملک ساݙا گھر ہے، خوشی وی مناوݨی چاہیدی ہے۔ اللہ حالات کوں ٹھیک کریسی، انہیں کوں حیا ݙیسی، ٹھیک تھی ویسی۔ میں اکثر آہدا رہ وینداں کہ ساݙا ٻیا کوئی راہ کائنی، اساں ٻی کہیں پاسے ونڄ نہیں سے سڳدے۔ ساݙا گھر ہے پاکستان، اساں ڈھیر ساریاں آزادیاں ہن، ہیندے علاوہ وی ݙیکھوں چا تاں مناوݨا چاہیدا ہے۔ اللہ پاکستان کوں سلامت رکھے۔ ہݨ ڄلدا میں او جامپور والی ڳالھ والے پاسے، تہاکوں ایویں جیڑھے سرسری جہاں ہک ایہو ݙتا ہمی کہ ہک ٹک ٹاکر لڑکی ہے وستی میو داجل دی، اونکوں مرڈر کر ݙتا ڳئے رات دا ستے ہوئے گھر دے وچ۔ تساں جے تھوڑا جیہا پس منظر نال سݨسو، ولا تہاکوں ڳالھ دی سمجھ کائنا آوسی۔ ڳالھ اے ہے کہ ایں لڑکی دی شادی تھئی ہے اپݨی برادری دے وچ، اپݨی وستی دے وچ، وستی میو دے وچ۔ لیکن اے لڑکی طبیعتاً تھوڑا آزاد خیال ہئی، اپݨی مرضی دے نال زندگی گزارݨ چاہندی ہئی، شادی دی پابندی ایں کنوں شاید برداشت نہ ہئی تھیندی۔ لہذا کوئی 15 یا 20 ݙینہوار شادی دے بعد اے کہیں ٻئے لڑکے دے نال بھڄ ڳئی ہے گھر دے وچوں۔ شوہر کوں چھوڑ ݙتس، وستی کوں چھوڑ ݙتس، اے ڳئی ہے پئی لڑکی۔ لڑکی جیڑھے ویلے بھڄ ڳئی ہے، تساں آپ اندازہ لا سڳدو، ہک شدید غم غصہ آ ویندے کہ 15 ݙینہوار دی دلہن وی یا 20 ݙینہوار دی بھڄ ونڄے گھر دے وچوں۔ پچھے اوندے کریکٹر they اتے سوال اٹھدن اور غصہ ہی آندے، جیڑھے پچھوں رہ ونڄݨ والے لوگ ہوندن خاندان دے، انہیں دا ہک غصہ وی ہوندے۔ او لڑکا وی ظاہر ہے طیش دے وچ آیا ہوسی، جیندی اے دلہن بݨی ہئی اور اونکوں چھوڑ کریں تے ڳئی ہے پئے۔ خیر، او لڑکا جیڑھا او پچھوں مارکے دی غصے کوں یا طیش کوں محسوس کریندے ہوئے او ڄنگھاں کانب ڳئن اوندیاں، ٹانگیں کانپ گئیں اس کی۔ او برداشت نہیں کر سڳیا، اوں آکھیا میں تیکوں نمی رکھدا، توں اپݨا ول ونڄ یا جیݙے ویندی ونڄ، میݙے لتیں ساہ کائنی۔ چھوہر بے آسرا تھی ڳئی ہے۔ ماء دے نال رل کریں انہیں ڄامپور شہر دے وچ ہک مکان گھدے۔ ڄامپور شہر دے وچ مکان گھن کے رہݨ پئے ڳن۔ اے کوئی 1.5 سال کنوں اتھاں رہندے پئے ہن۔ پچھلے کہیں کوں کوئی پتہ کائنا ہا کہ چھوہر ڳئی کیݙے وے یا اوندی اماں ڳئی کیݙے وے۔ ہک تاں نفرت ای ہئی کہ بھئی ٹھیک ہے، چلو دفع تھی ڳئن، اوڈھر تھی ڳئن، جیݙے ڳئن، ڳئن۔ اے ٻال جیڑھی رات مرڈر تھئی ہے، ہوں کنے ہک ݙینہہ پہلے، یعنی اڄ جیویں اے ݙینہہ چلدا کھڑے تے او رات کوں قتل تھی پئی ہے۔ ہک بندہ ہے جیندا کوئی ایندے وچ عمل دخل نہیں، نہ او انہاں دا رشتہ دار ہے، نہ او انہاں دے نال کہیں طرح رابطے دے وچ ہے۔ او ذال اوندی کوں ڈلیوری دا مسئلہ تھی ویندے۔ او ذال کوں انیندے اتھیں کوئی ڄامپور دی نجی ہسپتال ہے، ہوندے وچ شاید او ہسپتال انہاں دے گھر دے نزدیک ہئی۔ او بندے کوں آکھیا نے کہ ذال تیݙی کوں ڈلیوری دے دوران بلڈ دی ضرورت ہے، او اوندے واسطے خون جیڑھا ہے ڳلیندا پھلیندا ودا، درک بھڄ ہوندے وچ ودا چا۔ او آہدے میکوں کوئی پتہ ہی کائنی، میں کتھ ودا تھیا، کون آندا پئے، کون ویندا پئے۔ میں اپݨے ہوں وہم دے وچ کہ اللہ کرے بلڈ لبھ پووے، کہیں کوں ڳولاں، کہیں کوں آکھاں۔ شاید ایں لڑکی دی ماء ہے جیڑھی، اوں ایں نوجوان کوں ݙیکھ گھدے، بھلی اے ودے تھئے تھئیں۔ ولا ہک ٻئے دے وچ ڈسکس کیتے نے کہ ساکوں فلانے ݙیکھ گھدے۔ میں تہاکوں جیویں ݙسیے، رہندے خفیہ طور دے اتے پن، سال ݙیڈھ کنوں کہیں کوں کوئی پتہ کائنا ہے ڳئے کیݙے ون۔ اچھا خیر، رات تھی ڳئی ہے، او اپݨی ذال دے نال، لڑکی رات دا قتل تھی ویندی ہے، سویرے اٹھدن، ایف I R تھی ویندی ہے، ایف I R جیلے پڑھدن، اوں بندے دے ناں وچ آیا کھڑا ہے۔ جیڑھے ویلے ناں آیا کھڑا ہے، اے تاں حیران تھی ڳئے، شودا پریشان تھی ڳئے۔ میݙا بھی نہ لینا نہ دینا، میݙا نہ کوئی انہیں پرلیاں دے نال رابطہ۔ باقی جیڑھے چار آدمی ہن، او پراپر جیڑھے ہن، او ایں کم دے وچ ملوث ہن۔ لیکن ایں کوں ہوں بنا دے اتے لکھوا ݙتا ڳئے کہ ایں ساکوں ݙٹھا ہا۔ ممکن ہے ایں ݙسیا ہووے پرلیاں کوں کہ کتھاں ہن، میں انہیں کوں کتھاں ݙٹھم، تاں او جیڑھا ہے ساݙے گھر آن پہنچن۔ ہݨ اوں تے سر راہ ݙٹھا نا غریب، اوں تہاݙا گھر نہ ݙٹھا، دروازہ نہ ݙٹھا، کتھاں پئے رہندو تساں۔ تساں اے وی سمجھ سڳدے ہاوے کہ اساں ݙٹھے ہوں کوں، ہوں ہی ساکوں ݙٹھے۔ نی ݙٹھا ایں چیز کوں، بس اوندا ناں لکھوا ݙتے نے۔ ہݨ قتل ہووے 302، او اگر کہیں بندے دے اتے لاگو تھیندا پیا ہووے تاں او سیاݨے آہدن، درخت دے اتے جو 302 لکھ کھڑا، او وݨ ہی سک ویندے۔ اللہ معاف کرے ایں عذاب کنے۔ اچھا، او شودا پریشان۔ جیڑھے ݙینہوار ایں لڑکی دی قرآن خوانی تھئی، میں جیویں تہاکوں ݙسیے ہن تے ہکے وسیب دے، رشتہ داری نہ تھئی، وسیب تے ہکو ہے، قرآن خوانی اچ موجود ہن پئے۔ اتھاں انہیں قرآن خوانی دے وچ سارے لوکیں دے سامݨے کلام پاک چا کریں تے حلف ݙتے کہ یار، اساکوں ایں سلسلے دے وچ کوئی پتہ کائنی، اساݙا کوئی عمل دخل ایندے وچ کائنی، اساں اے حلف چا کے پئے آہدوں، ساری دنیا، سارے لوگ جیڑھے اتھاں موجود او گواہ رہے، اساݙا کوئی ایندے وچ لینا دینا کائنی۔ ول جیڑھا ہے او ہیں چیز دے بعد او مدعیہ ہے او لڑکی دی اماں۔ اوں آکھیے میں بیان ݙے ݙیساں تہاݙے حق دے وچ۔ اچھا، انہیں اپݨے تحفظ دے واسطے سی ڈی آر کڈھوائی ہے کہ بھئی انہیں بندے دے نال کہیں طرح ٹیلی فونکلی کوئی رابطہ ہی ہا۔ ڈاکٹری دے جیڑھے ڈاکومنٹ ہن، ٻال دا داخل تھیوݨ، اوندا آپریشن، دوائیاں گھنݨ، او ہی سارا ثابت کرݨ دی کوشش کیتی نے کہ اساں تے یار ہیں چکر دے وچ ہاسے، اساں انہیں کوں واللہ بخدا ݙٹھا ہی کائنی۔ ہݨ ݙو جہانیں دا بادشاہ، کلام پاک، معتبر ترین کتاب، اوندے اتے حلف ݙتے نے، اوہی مخلوق دے سامݨے سر عام کہ اساݙا کوئی ایندے اچ عمل دخل کائنی۔ اڄ انہیں دی ایں سلسلے دے وچ انکوائری ہئی۔ میں وی کوڑ نہ ایس ایچ او صاحب نال رابطہ کیتم۔ ایس ایچ او ہن کرم الہی ڈراجہ صاحب، ساݙے ہمسائے ہن، انتہائی قابل اور شاندار آفیسر ہے، میرٹ دے اتے کم کرݨ والا بندہ ہے۔ اور میں اے ݙسیندا ڄلاں کہ اے بندہ جیڑھے ویلے سلیکٹ تھئے پولیس دے وچ، اینکوں میاں شہباز شریف نے شیلڈ ݙتی ہے، میڈل ݙتے، گولڈ میڈلسٹ ہے۔ گولڈ میڈل جیڑھے ویلے پوائے نے، شہباز شریف وزیر اعلیٰ دی حیثیت نال پچھے کہ کیا ہوئے بیٹا تیکوں؟ اوں آکھیا میکوں ٻیا کجھ نہ ہوئے، میݙے گھر حالی تک بجلی کائنی، میکوں ایہ بجلی ݙیوا ݙیو۔ اور میکوں یاد ہے کہ کوئی 3، 4 گھنٹے دے اندر جیڑھا ہے نا، ایں ٻال دے گھر بجلی لڳ ڳئی ہے۔ اوندے علاوہ کوئی سولر سسٹم we بݨا ݙتا ہنے کہ بھئی اے گھر دے وچ جیڑھا ہے نا بجلی، خیر، اے تاں ہئی اوندے میرٹ اور قابلیت دی ڳالھ۔ او انتہائی شاندار آفیسر ہے۔ میں اوندے نال ڈسکس کیتم۔ اوں آکھیا سئیں، انہیں کلام پاک دے اتے حلف ہی ݙتے لوکیں دے سامݨے۔ اے شواہد ہی جیڑھے پیش کریندن، اوندے وچ میکوں اے بندہ گلٹی نہیں نظر آندا۔ اچھا خیر، انہیں ولا شودیں اپݨی ہی کنے حسرت کہ میں جیویں تہاکوں ݙسے، 302 the case کون پچیندے، کون چا سڳدے؟ اے کوئی معتبرین، کوئی پیر، کوئی سید ہی اپݨے علاقے دے گھن کریں، ہوں ٻڈھڑی کوں ونڄ ملین، او نوجوان لڑکی دی، مقتولہ دی اماں کوں، کہ بابا ساݙا کوئی ایندے وچ عمل دخل کائنی۔ انہیں دے سامݨے آکھیے کہ میکوں ایس ایچ او آہدے توں بیان نہ ݙیویں، تیݙی ایف I R خراب تھی ویسی۔ ایس ایچ او صاحب کنوں پچھے سے، او آہدے میں تاں کائنی روکیا اونکوں، اگر او بے گناہ ہے، تیکوں لڳدے، تیکوں پاتی اعتبار ہی ݙے ݙتے نے، توں انہیں دے ڳالھ دے اتے اعتبار ہی کر، توں آکھ ݙے اساں کیوں آہدوں۔ اڄ ہوں کیس دے وچ انکوائری ہئی، تے انکوائری دے وچ جیڑھا ہے نا، اوں مقتولہ دی ماء جیڑھی ہے، اوں نوجوان دا آکھ ݙتے کھلے عام کہ میݙا اے قاتل کائنی، میݙی ایف I are the اے مجرم کائنی، لہذا قانون دے مطابق جیڑھا ہے نا، اینکوں ایں مقدمے چوں ڈسچارج کر ݙتا ونڄے۔ میں اپݨا ویڈیو دے تھرو اوں نوجوان ایاز احمد میو کوں مبارکباد ݙینداں کہ تیݙا ادھا ڳاٹا چھٹ ڳئے۔ اللہ تعالیٰ اوں مدعیہ خاتون کوں ہی اجر ݙیسی ایں ڳالھ دا کہ تیں ناجائز کہیں بندے دے اتے 302 نہیں ݙیوایا، اللہ تیکوں ایندا اجر ݙیسی۔ اور میں میرٹ دے اتے کم کرݨ دے اتے ایس ایچ او کرم الہی ڈراجہ صاحب کوں سلیوٹ پیش کرینداں۔ نہ تے پولیس آفیسر اپݨے مفادات کوں ݙیہدے ہوئے بندیاں کوں گھیلݨ دی کوشش کریندن۔ تساں اوں سلسلے دے وچ اہم کردار ادا کیتے اور ایز پر لا جیڑھا کجھ ہے، اوہو کجھ کیتے وے اور آئندہ وی کریسو انشاءاللہ۔ اے حال احوال جیڑھا ہے تہاݙے نال ݙیوݨا ہا۔ اللہ تبارک و تعالیٰ دی ذات معاف کرے، کہیں کوں ناکردہ گناہیں دے وچ اللہ نہ پھساوے۔ اللہ ہر کہیں کوں اپݨی حفظ و امان وچ رکھے، تہاݙے مال، رزق، شان شرم دی خیر ہووے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے، جیندے ہوسوں کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔